موسم ہے چوٹی بالا دا، موسم ݙیکھسو تساں، وی آئی پی موسم ہے، موسم کڑے وی ڳالھ ہے کہنا، اے تہاݙے سامݨے ماحول چس دا ہے خدا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ فٹ ہو؟ رات چوٹی بالا بارش تھئی ہے تے موسم آخری بݨیا کھڑے، زبردست ماحول ہے، چس آلا۔ تہاکوں میں ماحول ہی ݙکھینا۔ برکت، کیویں موسم؟ موسم زبردست ہے خان۔ ہیں؟ زبردست ہے۔ آخری ہے؟ آخری ہے۔ ایویں لڳدے سیالا ہی کراس تھی ڳیا ہووے۔ ہائے، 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 ہائے۔ جان خدا سڑی لاتی آئی، ساکوں تاں ہݨ ٹھڈی ہوا کوئی لڳدی پئی ہے۔ باقی چوٹی بالا دا ماحول تہاکوں میں سارا ݙکھینا۔ ہاں، کیا حال ہے؟ کیوں سپیڈ ماری ودی؟ موسم کیویں ہے؟ سیالا آ ڳئے۔ ہاں۔ اے ہے دا شفیع حسین، اللہ ایکوں سلامت رکھے۔ شفیع، ٹھیک ہی ہیں؟ تکڑا ہی ہیں؟ ہاں۔ کڑھائی شروع ہے دا؟ کتنے دا کلو ہے؟ 500 پا، 2000 روپے کلو۔ روٹی دے نال، سخی سرور دا 2800 روپے کلو ہے۔ چاہ دا نظام ہے پیا۔ ادا جیڑھے ویلے انہالا ہا تے شوکت برف والا ہا، ہݨ ہے شوکت ککڑیاں والا۔ ایندا ریٹ ݙیہدے پئے سو 440۔ اڄ کیا تاریخ ہے؟ 6 تاریخ ہے مانا۔ 6 تاریخ ہے۔ تساں اپݨے اپݨے علاقے the rate ݙسیسو، تہاݙے علاقے جیڑھی یا فارمی مرغی ہے، کیویں کلو چلدی پئی ہے؟ شوکت خان، کیا حال ہے؟ دعا ہے، شکر الحمدللہ۔ ٹھیک ہی، خیر ہے، فٹ ہی؟ الحمدللہ۔ ادا تیرے دوست کنے ہک شکوہ ہے، او اڄ ریٹ لائی پیوں 440، سویرے ول آندن، یعنی ریٹ روزانہ دا اپݨا ہوندے۔ ولا سویرے ول آندن، آہدن یار ریٹ تاں کل تے لائی پیوں، پھر او کل the rate ہا۔ شوکت کنے سݨدے پئے وے، جیڑھا فارمی مرغی the rate ہے، ڈیلی دا ہوندے۔ ہݨ اڄ جو 440 ہے، سویرے the rate سستا ہی تھی سڳدے، مہنگا ہی تھی سڳدے۔ تساں ہفتے دے بعد جو آندو، تساں آہدو ہل ہوں ݙیہاڑ اے ریٹ ہا، ایں نہ کیتا کرو۔ ہاں، ڈیلی the rate ہوندے، ہر بندے کوں پتہ ہے، اپݨے علاقے ݙسیسو کیا ریٹ چلدا۔ اچ روٹی دے ہوٹل ٻہوں لڳ چکے ہن۔ سلطانے وی اپݨا ہوٹل لا ݙتے۔ سلطانہ سیٹھ، کیا سالن پکائی پئیں وا؟ گوشت پکا پئے، آلو گوشت، اوجھری دال۔ اوجھری ݙکھا لاں یار، اوجھری دے شوقین ہی سے۔ اوجھری مکائی ٻیٹھے۔ مکائی ٻیٹھی؟ اوجھری بچدی آئی۔ اوجھری نہیں بچدی۔ گوشت دا ذرا ایویں ݙکھا لاں، چمچہ چیک کرے سنگت۔ اے مارکا سالن ہن بہترین۔ سلطان دے جیڑھے ویلے ہتھ کوں شیری ہے نا، ٻئی ڳالھ کائنی۔ سلطان، ہوٹل چلدا پئے؟ ہوٹل وی آئی پی چلدا پئے۔ ماشاءاللہ، کوئی عوام کوں ریلیف ݙیندا پئیں، کیا حال ہے؟ 50 روپے دا سالن ݙیندا ٻیٹھا، غریب جیڑھے لوگ۔ غریبیں واسطے آفر ہے، 50 روپے دا سالن۔ روٹی کتنے دی ہے؟ روٹی ݙیندا ٻیٹھا 15 روپے دی۔ واہ واہ، ماشاءاللہ۔ ہاں نومی ملیر۔ ہاں غفار۔ توں گم ہاویں کافی عرصہ۔ بس، لاہور رہ ڳیوں۔ کم نال؟ جی ہاں۔ نہ نہ، ہمت ہے، اتھاں بندہ کتے دا پتر بݨ ویندے۔ چوٹی بالا ہے۔ ادا اے فرید دی چاں فوڈ منڈرو مارکیٹ اچ مشہور ہوندی ہے، اتھاں چوٹی بالا ہی مشہور ہی سی۔ اے 12 مہینے چاں دا کم کریندے، سیال نال۔ فرید خان ٹھیک ہی، خیر ہے؟ فوڈ منڈرو کنے آ ڳئی۔ چلو ماشاءاللہ۔ چاہ تیری خال۔ وی آئی پی چاہ۔ چاہ دا اوکے ہوندی ہے، فرید کوں ڄاݨو تاں فوڈ منڈرو پینے ہی کنے آسے۔ یہ نعمت خان، توں کیڑھا کم کریندا پئیں، سارے انجام ݙیندا پئیں؟ فرائی دا۔ فرائی دا، وݙی ہے دی، فرائی دا کاریگر۔ بس خان، توں کت کوں فرائی کریندا کھڑیں؟ اساں اپݨی دکان تے۔ اچھا۔ پرچون والی؟ جی، پرچون والی۔ ماشاءاللہ، ایندی پرچون دی دکان ہے، ایندے کنے وی سودا سستا ملدے۔ تے اساں ولا اے ٹورنامنٹ رکھدے پیوں کرکٹ دا۔ بندہ ہی نہیں سے۔ پلیئر ہوں۔ ہاں، آل ڈی جی خان شام کوں the post لیندے پیوں، جیڑھیاں ٹیماں ہوون۔ اچھا سنگت، آل ڈی جی خان ٹورنامنٹ وی لیندے پیسے، جیڑھے دوست ٹیم ݙیوݨ چاہن رابطہ کریسو چوٹی بالا، ٹھیک ہے نا؟ تے باقی محبتاں، ایندے کنے جیڑھا جوس ملدے، امب دا، کیلے دا، ٻیا کیڑھی چیز دا؟ بس۔ گاجر دا موسم تے اڳوں۔ گاجریں دے موسم تے اڳوں بہترین جوس ہوندے، ٹھنڈا ٹھار۔ دا پکوڑے، چرمر، لولیاں، اپݨا 12 مہینے ماشاءاللہ محنت کش بندہ ہے، روزی کریندے، بڑی محنت کریندے، اللہ ایکوں سلامت رکھے۔ اے ݙیکھو پاپڑ جیڑھے نا، ٻی ڳالھ کائنی ہوندی، ایں موسم خاص کر۔ ایویں نا محبوب؟ یا ٹھیک ہی، خیر ہے۔ اوئے ہوئے ہوئے۔ پیسے۔ چٹکے دے تاں موسم۔ ماشاءاللہ، ٻڈھڑے ایویں ٹنڈے رہے ودن جیویں سیالا آ ڳیا ہووے۔ 100 روپے کلو۔ رتے لال سیب بلوچستان دے، ماشاءاللہ۔ انہیں دے وچ جیڑھی طاقت ہوندی ہے نا، اے او وی جیڑھے وݙے ٹربانے انہیں وچ کائنی۔ بہترین ہن۔ کیویں لئی پئی ماما؟ 100 روپے کلو۔ واہ واہ، واہ واہ۔ کھا نو میں ٹیسٹ کر۔ کھاوݨ نہ ݙیسی بھلا فائدہ۔ نہ وے، کھاوݨ کیوں نہ ݙیسی؟ ہک دھڑی جو وک پووے۔ اے کیا؟ ہاں بھائی رشید پور، ٹھیک بیٹھی۔ واہ، بھردی پئی ہے تیری ٹیراں صاحب۔ دوستو، میں امید کرنا میݙی اے ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ میݙی اے ویڈیو پسند آوے تاں میݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں سبسکرائب کریسو تے میݙے فیس بک پیج غفار بغلانی کوں فالو کریسو تے ویڈیو کوں شیئر کریسو۔ اے ہک میݙا اپݨا چھوٹا جیہاں شہر ہے، قصبہ ہے، گاؤں ہے، اوندی ویڈیو ہئی۔ امید کرنا کہ ماحول، اے علاقہ تہاکوں کیویں لڳا ہوسی، کمنٹ اپݨا ضرور۔